اے صحابہ آل محمد دے خادم نہ ہن تاں کون ہن؟ نوکر نہ ہن تاں کون ہن؟ کوئی پاݨی پلاوݨ والا نوکر ہا؟ میں پچھݨا چاہناں، توں عباس کوں صحابی نہیں منیندا؟ چلو تابعی چا من، نبی پاک دی اولاد ہے، علی دے ٻال ہن۔ توجہ فرماؤ، میں پہلا ہکو جملہ کافی ہے، حسین صحابی ہے، حسین صحابی ہے، خود صحابی ہے۔ میں کیڑھی بات ݙساواں؟ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ جݙاں 72 قربان تھئے، میں آہداں ایݙا صابر حسین، میں آہداں 72 قربانی، ہک پاسے علی اکبر دی قربانی ہے۔ اور میں تہاݙے ذوق تے حکم دے پیا پڑھداں، جیندا اپݨا پتر جوان ہووے، نت آہدے ذات خدا کوں، پتر جوان دی موت دا صدمہ ݙیویں نہ پیو ماں کوں، جیڑھا صابراں دا سلطان آہی، آکھے ول ول کے لیلیٰ کوں، میکوں کوئی نہیں ݙسدا بعد اکبر دے، جیڑھا لکھے خط صغریٰ کوں۔ اللہ اکبر کبیرا۔ چونکہ بھیݨیں کوں بھراواں تے ناز ہوندن، اللہ نہ کرے کوئی بھرا بھیݨ دا حق کھاوے، بھیݨ بھرا تے ناراض ہووے، بھاویں ناراض وی ہووے، باپ تے ناراض ہووے، بھائی تے ناراض ہووے، میں تاں خبر ونڄ پہنچے، کوئی آکھے ابا تیݙا مر ڳئے، اللہ گواہ، نہ چادراں پاوݨ دے ہوش رہندن، ویر مر ڳئے، نہ جتیاں پاوݨ دے ہوش رہندن۔ عاشق فرمیندن، تیݙی موت دی خبر کوں سݨ کے سئیں، جیڑھی بھڄ تے آسے دھی ہوسے۔ تیݙی موت دی خبر کوں سݨ کے سئیں، اللہ واسطے توجہ، اللہ تیرے آنسو قبول فرماوے۔ تیݙی موت دی خبر کوں سݨ کے سئیں، جیڑھی بھڄ تے آسے دھی ہوسے، سب میت ݙیکھ کے ہٹ کھڑسن، جیڑھی گھنسے بوسے دھی ہوسے۔ کݙی پیر کوں چم، کݙی منہ کوں چم، کݙی پیر کوں چم، کݙی منہ کوں چم، لکھ ول کھاسے او دھی ہوسے۔ کر یا کر احمد یاد تیں بابے کوں، ساری زندگی روسے دھی ہوسے۔ اللہ گواہ، دعا ماشاءاللہ، کہیں دے بھیݨ دے بھرا نہ مرن، کہیں دی اڳوں اولاد دے سر کنے ماں باپ دا سایہ نہ اٹھے۔ اللہ اکبر کبیرا۔ شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نماݨیاں بھیݨاں۔ شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نماݨیاں بھیݨاں۔ جنہاں بھیݨاں دے مر ویر ونڄن، انہاں دنیا توں کی لیݨا۔ بھیݨیں بھیݨیں بھراواں دے آسرے تے سہارے ہوندن۔ اللہ اکبر کبیرا۔ یعنی علی اکبر گھوٹ بݨ ڳئے، پڳ ٻدھیج ڳئی ہے۔ اللہ اکبر۔ حسین منہ چمے، فرمان تے پیا پڑھداں، چمی چھیکڑی واری مس اکبر تے کھڑا پتر کوں پڳ ٻدھواوے، ہا سہرے دی جا پیو اکبر دا کھڑا تحت الحنک ولاوے۔ اے منظر ݙیکھ کے سئیں سکینہ کھڑی پیو کوں یاد ݙیواوے۔ چلو اڄ تاں بھیڄ چا کہیں کوں بابا، جیڑھا صغریٰ کوں گھن آوے۔ میں نوکری پیش کراں سوہݨیو، میں ول پڑھداں، ول عرض کرنا، اللہ تیری محبت قبول فرماوے۔ چمی چھیکڑی واری مس اکبر۔ کیونکہ جوانی دی موت عجیب ہوندی ہے۔ پیو ماں واسطے کمراں ترٹ ویندن۔ میں تاں جملہ پڑھدا رہنا، مک دید ویندی ہے پیو ماں دی۔ جیندا مر ونڄے پتر جوان، جیندی موت اتے شادی دا سامان ودا جھڑدا ہا وچ کربل دے، کل صابراں دا سلطان ہے، جیندی موت تے ملک الموت آکھے تیݙے اکبر دا ارمان۔ میں قربان جاواں، کہیں دا ناں گھن ڳیاں، چمی چھیکڑی واری مس اکبر دی، تے کھڑا پتر کوں پڳ ٻدھواوے سہرے دی جا، پیو اکبر دا کھڑا تحت الحنک ولاوے۔ اے منظر ݙیکھ کے سیݨ سکینہ کھڑی پیو کوں یاد ݙیواوے۔ چلو ہݨ تاں بھیج چا کہیں کوں بابا جیڑھا صغریٰ کوں گھن آوے۔ سبحان اللہ۔ بہت بڑا صدمہ حسین۔ اللہ تبارک